السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما واستغفر الله إن الله كان غفورا رحيما. ولا تجادل عن الذين يختانون أنفسهم إن الله لا يحب من كان خوانا أثيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و مہروانیں مات و گہار، چک و اولاداں۔ بازیں قانونے، بازیں راہ و رہبندے مارا دیگ بوتہ۔ تمام تک و پہنادانی تہا، چہ تجارت ءَ تنکہ ملک و جہانداری ءَ، تنکہ امن ءَ، تنکہ جنگ ءَ، تمام جہتاں، تمام پڑاں ادا تاکیدی گپے ہست۔ یک خبرے ءِ سرا زور ہست، دلگوش ہست، و آ ایش انت کہ انا انزلنا الیک الکتاب، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، بے شک کہ ما تئی سرا راہ داتا و دیم داتا وتی اے کتاب بالحق، گوں حق و ثبوت ءَ، گوں مقصدے ءَ، گوں حجت و دلیل ءَ۔ چیا اے کتاب ما پر تو دیم داتا؟ لتحکم بین الناس بما اراک اللہ، تاکہ ہمے کتاب ءِ آدینک ءِ دیما، ہمے کتاب ءِ قالب ءِ تہا تحکم بین الناس، تو مردمانی جنگ و جیڑہ و اختلافاتاں بگیشینے و آیانا حل بکنے۔ یعنی اے مردمانا نوں یک نظامے رستہ و آ نظام و آ قانون ہمے کتاب ءِ تہا انت و ہمے کتاب آیانی رہبری و رہشونی ءَ کنت۔ تئی رسول صلی اللہ علیہ وسلم ءِ اولی ڈبہ و ذمہ واری ہمش انت کہ اول تو ہمے کتاب ءِ حکمانی مطابقا پہ مردمان رہبر و رہشون ببو، تاکہ چہ تو و رند تئی شاگرد وقتی کہ اے نظام و قانون ءَ زورنت و دنیا ءَ تالان کننت، آ ہمے تئی راہ و رہبند ءِ سرا، اشی سرا زوروک و عمل کنوک و اشرا دنیا ءِ تہا بروک و تالان کنوک۔ چند کار تئی ذمہ ءَ۔ اول، لتحکم بین الناس بما اراک اللہ۔ اے تئی کار ہمیش، چہ تو و رندیانی کار ہم ہمیش۔ لتحکم بین الناس بما اراک اللہ، تاکہ مردمانی درمیان کہ جیڑہ و اختلاف و کش و کشالے کیت، گڑا ہمے کتاب ءِ روشنی ءِ دیما آیانی اختلافات گیشینگ ببنت۔ اے یک۔ دومی و اہم خبر، ولا تکن للخائنین خصیما، آ مردمانی پشت و زور مبو کہ آ خیانت کار، گواہی آ ہر کہ ببو۔ آ کسان کہ خیانت و اللہ ءِ حکم و قانونانی پروشگ ءِ راہ زرتا، آیانی پشت و پناہ مبو۔ خصیم یعنی کسی کہ چہ آئی طرفا من و تو جنگ و دعوا بکنیں۔ چو بیت مردم وتی براتی ءِ پشت بیت و آئی کشا اوشتیت، پہ ہمائی زہم بجن، پہ ہمائی تپنگ بجن، پہ ہمائی زر و مال خرچ کن۔ ولا تکن للخائنین خصیما۔ آ کس کہ خیانت کاراں، پر آیاں اے پیمیں گام چست مکن۔ و بری بری ہنچیں واقعہ ہم درمیان پیش کاینت کہ اے پیمیں قانونانی آیگ ءِ سبب جوڑ بوت۔ یک مردے ات عربی قبیلہ، ایشی بظاہر مسلمانے۔ اے مسلمان ءَ پاد اتک و یک یہودی ءِ بازیں مالے پشت ءَ کشت و پدا نہ منتی۔ وقتی کہ خبر چست بو، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم ہمیں اندازہ جت کہ اے دروگ نہ بندی، اے مسلمانے۔ و پیشا ایشرا اے پیمیں ریکارڈے ہم نہ بوتا کہ زانگ بہ بیت کہ اے مردم اے پیمیں کارے۔ گڑا اے مردم اشی تصدیق کنگ بو، اے بے گناہ لیکگ بو، حالانکہ گناہگارے۔ گڑا ہمیشی سرا آیت نازل بوت و اے قانون دیما آہت کہ خیانتکار ہر کس کہ بوت، آئی پشت و پناہ مبو۔ و پشت و پناہ مبو، کسی آرا کہ یک چیزی پہ ثبوت الزام لگت، چہ آئی پٹ و پول ببی باید۔ اگر پہ دل ہمیں خبریں، گڑا ولا تکن للخائنین خصیما۔ اگر نہ، اے پیمیں خبرے نیست و ہنچو بہتانی، گڑا آئی حقیقت کہ پدری بیت، ہمراہ ببو، بے شک۔ واستغفر اللہ، و اگر اے پیمیں وقت و حالت بیائیں کہ مردم یک ہنچیں کسی پشت و پناہی بکنت کہ پہ دل آ مجرمی، آئی ناشر و ناجائزیں کارے کرتا، گڑا واستغفر اللہ، کنتی نہ لوٹی، آ خبر سرا اوشتگ نہ لوٹی کہ نہ، من وتی خبرا یلہ نہ دیاں، نہ، واستغفر اللہ، خدای بہ دربارا پہ وتا پہلی و بخشش بلوٹ۔ اللہ رب العزت ذات غفور الرحیم، ان اللہ کان غفور الرحیم۔ و ہر کجا کہ اے پیمیں مبارکیں جملہ کناں کہ ان اللہ کان، پدا جملہ صفتیں، اللہ اسم گرامی کایاں، اشی معنی ایش کہ اللہ رب العزت ذات اے عملا مستقل و ہمیشہ پہ بندیاں کنت کہ کن، ہچ بہ ایشان تہ کمی نہ۔ ان اللہ کان غفور الرحیم۔ بے شک کہ اللہ ذات ہستیں دائم، دائم باز بخشوک و بے اندازہ مہربان پہ ہر کسی کہ اللہ گورا رجوع و توبہ۔ ولا تجادل عن الذين يختانون أنفسهم۔ خبردار کہ دگہ برا کسانی کہ وتی جندے سرا خیانت کناں، آیانی گورا مگر، چہ آیانی گورا وکیل مبو، جنگ و جیڑہ مکن۔ ان اللہ لا يحب من كان خوانا أثيما۔ اللہ ذات دوست نہ بنت ہما مردم کہ بے اندازہ خیانت کنوک و زنڈ زنڈیں گناہگار۔ اللہ را چشینانی دوستی و پسندیدگی نیست۔ اللہ چہ وتی بندیاں ہما کس پسند انت کہ خیانت نہ کنن و اگر چہ آیانی دستا گناہی بیت، گناہ توبہ کنن۔ و ایک ہنچو کہ عرض کو، انسانی چاگرد مجبور انت کہ پہ وت یک اصول و قانونی بداری۔ بلے اسلامی چاگرد ءَ را اللہ رب العزت ءَ یک جوڑ بوتگین و ٹاہینتگین و تیار کرتگین قانونی داتا کہ تئی کار ایوکا عمل کنگین، آدگہ تمامیں کار گیشتگ۔ ہمے قانونانی سرا کہ من تو عمل کنیں، ہمے قانونانی ہمدپی و مطابق وقتی کہ ما وتی زند ءِ وقت و روچان گوازینیں، مئے ہمے عمل ثواب، اللہ رضا ءِ عمل، آخرت ءِ سرفرازی ءِ عمل جوڑ با و اے دنیا ہم خیر و آخرت ہم خیر۔ دیمترے گپاں دیمترے دیوان ءِ تہا انشاءاللہ بیان کنیں۔ اے دیوان تا ہمے کسا گونڈ گریں و بس کنیں۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و قطرہ منی و شمئے دین و دنیا ءِ خیر و برکت ءِ سبب باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.